أعوذ أعوذ بالله بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش. لإيلاف قريش. لإيلاف قريش. لإيلاف قريش. قريش. إيلافهم رحلة الشتاء والصيف. إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت. الذ- بيت. الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع. أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع. यहाँ भी आपका जाल नहीं निकल रहा है, इस पे ज्यादा मेहनत कीजिए। जाल पे, ठीक है। जी। वआमनहुम मिन खौफ। وآمنهم من خوف. खौफ। خوف. माशाल्लाह। अगले